التسيير ديالو. درت. إيه، غلطوا justement اللي كنت نهضر مع رئيس غلطوا. Qu'est-ce que tu نجيبها لك؟ تاع jardin public، l'adjudication تاع jardin. انا نجيبها لك. اي non c'est حنا سياسي حنا. سي امين عام، درنا مراسله لمحافظ الغابات. Oui. عطيناهم نسخه من دفتر الشروط الدراسة وابداء الراي، ردوا لنا une réponse قالوا باللي هذه الحديقة تخضع المرسوم 06، القانون 06 07، المادة 11، تكلم على les espaces، la gestion تاع les espaces verts، باللي هذا المنشاة المرفق يخضع للتصنيف بقرار من الوالي، لذلك غادي Si vous avez.